بجيب مكان مش بالسبيل من عشان بيانا سبت جاي من عشان توتل كي من عشان كوير تري من عشان توتل ما بيانا سبت جاي من عشان آدي بمار داري بوحزن ختم كرم بمار داري من عشان توتل كي بوحزن من عشان بيانا سبت جاي بہ تمام لکن کر اپیل مے کر تو خدا سی پاس مدد من میان کورین ہند یتن آر پھن سٹھا شوق فیس تہ بنان کہین بہس ونان کرو مدد اس تہ بنا ہو پن بیس برہو بہس سارے اپیل کر کرو مدد جائے تن شوق پھن نہ زمین نہ گھر ڈیرس بسان سٹھا شوق پھر نہ فیس بنان نہ بیمار داری تہ بہت سٹھا تنگ گوت بہت سٹھا زیادہ لوگ میان مہاج پندہ وری بیاس پانچ وری بیاس بیٹھ ورس بہت سٹھا تنگ گوت مے کرو رسول خدا سی پاس مدد کی بہت پریشان گوت بیمار داری قرض کھوتمت بہس پان تہ بیمار مے رتس لگان پانچن ساسن دوا مے ہاٹس دود بہس ونان کرو مدد رکھ خدا بہس بیمار مے مول تہ بیمار غریب کرو حس مدد بہت بلال احمد سرپنچ دیبک حلقہ اس نظیر احمد دیبک اس روزان مگر عیس آئی امس غریبی امس نو زمین نس مکان امس فیملی کوری فیملی یز مگر اخ چیز اگر امس تھی مدد کرو امس بیمار داری زبردست بیمار داری مگر روزن خطر تس نہیں خدا سن سوال امس کرتو مدد کیا یہ بسے پنس گرس مز مے نہ بہن سم تہ جائے کہین بیمار داری خطرناک مے کچ گم ڈپریشن امس ہاٹک دوا پیوا کھیون مے رتس ترے ٹور ساس روپیے لگان امس رتس کور ترو مے سبل پت برو مے بڑس بچہ زبردست پرابلم مے زینا مگر بہ نس کنے وات نہ بنا سٹھا شوق پڑھو کنے وات بیمار داری تو زور گئی مصیبت تہ گو سٹھا زور اس نا سبل ڈیر زمین امس کور بالینگ اخ یم سندس بارس مز یہ نظر تہ ہے یہ دت اور یور مگر سہن طاقتہ واقتہ کہین وچو تھی پان اگر تھی یو یت نس یو پریزنٹس مز پان دیو نظر اس ما غلط ونان بہت پریزنٹس مز یہ گامک زٹھ تہ آسان کیا پنہ آئی کر کوشش مگر تیوت ہیکو نس کر یوت وت تھی کرو بی روزا یہ لاسٹ کس عیامس تان موجود مے کرو تھی خدا سو سوال امس کرو مدد اپیل کر پنہ طور آج امس نظیر احمد بچی ہند اکاؤنٹ نمبر امس نا پانس اکاؤنٹ نمبر کی آمنا نظیر امس نا 0546041 4x0236 9 اگر تھی یو یہ ام سچی ہند اکاؤنٹ کتاب یہ بالینگ بچ